باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ایں سوگوار پر آشوب محفل دے تمام دوست، بھائی، عزیز و اقارب کوں السلام علیکم۔ ملک مانک بچہ ایں دنیا توں چلا ڳئے، ساکوں حالی تک یقین نہیں آندا پیا۔ اور میرا قوی یقین ہے کہ ملک مانک بچہ دی روح اتھاں جھوک سرائیکستان اچ ساکوں ݙیہدی پئی ہوسی، ساݙے ڳالھیں سݨدی پئی ہوسی، کیونکہ اے ڈیرہ رانا فراز نون اور ساݙا کوئی 25، 30 سال دا بچپن دا ملک مانک بچہ نال، رانا فراز نون صاحب نال، ملک عامر بچہ صاحب، میاں ندیم نقشبندی، اساں تقریباً لڑکپن دے دوست ہیں۔ ملک مانک بچہ انتہائی خاموش طبیعت، درویش منش انسان ہئی، ٻہوں کم ٻلیندا ہئی، لیکن سوہݨا ٻلیندا ہئی، اور ہمیشہ تہاکوں مسکرا کے ملسی، اوندی ایہ خاصیت ہئی۔ اوندے نال نال ساݙے بزرگ ملک رانا فراز نون صاحب دے والد رانا اقبال صاحب مرحوم دا میں ذکر نہ کراں تاں زیادتی ہوسی۔ او ساݙے بزرگ وی ہن، ساݙے دوست وی ہن۔ اوں ویلے اے کمرہ بڑا خاص ہوندا ہئی دوستاں دے ٻاہوݨ واسطے۔ اے جیڑھا ایں سٹیج دی بیک سائیڈ تے اے کمرہ اوں ویلے کوئی نہ بݨیا ہئی، اور اساں دوست اتھاں کٹھے تھیندے ہاسے۔ اور ملک عامر بچہ صاحب وی اوں ویلے ہیرو ہوندے ہن، ہݨ وی ہیرو ہن ماشاءاللہ۔ اور انہاں دا چاچے بھتیجے دا گو رشتہ ہئی، لیکن دوست دا رشتہ ہئی۔ ملک مانک بچہ ہک درد مند انسان ہئی، ہک ٻہوں پیارا دوست ہئی۔ اور بچہ خاندان دا ایویں میں آکھساں کہ ہک مسکراندا ہویا چندر ہئی جیڑھا غروب تھی ڳئے۔ اے ساݙے تریہے بھتیجے آئے ٻیٹھن اور انہاں دے ماموں آئے ٻیٹھن، کیپٹن اصغر بچہ صاحب، اور اے جتنے وی بچہ فیملی دے انہاں دے عزیز و اقارب آئے ٻیٹھن۔ میں انہاں کوں گزارش کریساں دست بستہ کہ ملک مانک بچہ سرائیکستان ڈیموکریٹک تحریک دا اور خاص طور تے رانا فراز نون بچہ خاندان کوں یقیناً اے خلا پورا کوئی نہ تھیسی ملک مانک بچہ دا، لیکن ساݙے بھائی رانا فراز نون دی وی کنڈ ننگی کر ڳئے۔ میں کیپٹن اصغر بچہ صاحب کوں اور تمام جتنے بچہ صاحبان اور تریہے ساݙے بھتریجے اور انہاں دے وݙے بھائی ملک لائق علی بچہ صاحب ٻہوں شریف انسان ہن، درویش انسان ہن، اساں بچپن توں ڄاݨدے ہیں۔ ٻئے ساݙے بھائی ہن ملک شیر علی بچہ، اللہ تعالیٰ انہاں کوں غریق رحمت کرے۔ بڑے اچھے لوگ ہن پئے، ٻہوں اچھے لوگ ہن۔ رانا فراز نون اور ملک مانک علی بچہ اللہ تعالیٰ دا ݙتا سب کجھ ہے، جگیردار فیملیاں نال تعلق رکھیندن، سونے دا چمچ منہ وچ گھن کے پیدا تھین، اللہ نے کوئی شے دی کمی نہیں ݙتی۔ ہک شے دی کمی انہاں وچ میں ہمیشہ ݙٹھی ہے، او ہے غرور تے تکبر دی۔ انہاں نے کݙاہیں غرور نہیں کیتا، کݙاہیں تکبر نہیں کیتا۔ اساں کئی ویلے وی ایں دیرے تے آئے ہیں تے رانا صاحب کوئی نہیں، اور انہاں دے والد صاحب مل ڳئے، حاجی اقبال صاحب، انہاں نے آکھیا، بابا فراز کوئی نہیں، میں وی تہاݙا دوست ہاں پیا۔ انہاں نے ساکوں اوویں انٹرٹین کیتے، ساکوں کمی نہیں محسوس تھیوݨ ݙتی۔ انہاں دے بھائی وی بڑے پیارے انسان ہن، رانا شہزاد نون اور تقریباً ساری فیملی۔ اللہ تعالیٰ ملک مانک بچے the family کوں تاحیات ایویں سر بلند رکھے، اوندے ٻچیاں دی عمر دراز کرے اور انہاں دا ایویں ہی نون فیملی نال، بچہ فیملی دا پیار ایویں سلامت راہوے اور ایویں جھوک سرائیکستان وسدی راہوے۔ ہک شعر نال اجازت چاہساں ملک مانک بچہ واسطے۔ ابھی جام عمر بھرا نہ تھا، کف دست ساقی چھلک پڑا۔ ابھی جام عمر بھرا نہ تھا، کف دست ساقی چھلک پڑا۔ رہی دل کی دل میں حسرتیں کہ قضا نے نشاں مٹا دیے۔ ملک مانک بچہ، توں ساݙے دلیں سدا زندہ راہسیں۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ لوک اکھیندن مانک مر ڳئے، مر ڳئی ساݙی مونجھ۔ انت پریم نگر دو ول ڳئی ملتان دی تھکی کونج۔ میں ہݨ گزارش کریساں ملک محمود مہے صاحب اوسن، اپݨے خیالات دا اظہار کریسن۔ سائیں ملک محمود مہے صاحب۔ مہربانی، مہربانی۔ لوگ اچھے ہیں بہت، دل میں اتر جاتے ہیں۔ برائی ہے تو صرف یہ ہے کہ مر جاتے ہیں۔ انا للہ و انا الیہ راجعون۔ اڄ اوں مکاݨی کٹھ تے جمع ہیں، اوں ذات دی مکاݨ تے کٹھے ہیں، جیندی موت دے اتے میکوں یقین ہے، موت وی آپ رڄ رنی ہوسی۔ میں ایں جاہ تے اتے ݙو رشتیاں نال آئے کھڑاں۔ ساݙی پڳ دے برادری ہئی، میرے رشتے چ مامے ہن۔ میرا ماما مر ڳئے، میرا او ݙکھ ہے۔ سرائیکستان ڈیموکریٹک پارٹی دا چیف آرگنائزر مر ڳئے، اے وسوں دا ݙکھ ہے۔ اور خدا دی قسم ہے، یعنی ماموں دی موت دی خبر ملی ہے، سارا وسیب مونجھا ہئی۔ روہ اپݨی عظمت سمیت مونجھا ہئی۔ روہی جتھاں انہاں آخری ساہ گھدن، اوندے ہرن مونجھن، دمان مونجھا ہے، ملتان تاں آپ مونجھا ہے۔ اساں سارے انہاں دی مونجھ کریندے ٻیٹھے ہیں، جنہاں کوں ݙیکھ کے خوشی خوش کر کے کولوں جھمر مریندی ہئی۔ اساں سارے کوں پتہ ہے، او ٹردے ہن، او ٻولیندے ہن، تے خدا گواہ ہے، ساری ایویں ہر شے ایویں ردھم وچ ہوندی ہئی۔ مطلب ٻولن ہا تے ایویں، وہ بولے تو باتوں سے پھول جھڑتے ہیں، یہ بات ہے تو چلو بات کر کے دیکھتے ہیں۔ اے سچ ہئی۔ او ٹردے ہن تے جھمر ہئی۔ انہاں دا ہووݨ اعتماد دی علامت ہئی۔ او دوستاں دی علامت ہن۔ ٻہوں سارے اتھے ٻہوں سارے دوست ہوسن جنہاں کوں شاید او ہک دفعہ ملے ہوسن، ٻہوں کوں انہاں دی قربت مسلسل رہ ڳئی ہے۔ لیکن ہر بندہ ایویں سوچیندا ہے کہ اوں جیہا تعلق انہاں نال کہیں نال ہی کائنا جتنا او گہرا انہاں نال ہے۔ تہاکوں پتہ ہی کوئی نہیں، یا شاید پتہ ہے تے ہیں تاݙے تے اساں آئے ٻیٹھے ہیں کہ اساں کیݙا وݙا نقصان کرا کے آئے ٻیٹھے ہیں، اساں ٻہوں وݙا انسان مرا کے آئے کھڑے ہیں۔ یعنی ماموں دی ایݙے ایکٹیویٹی شروع تھئیاں تے میکوں خوشی اے تھئی کہ اڄ ملک خدا بخش مرحوم صاحب دی روح ہک ٻئے جسم وچ آ ڳئی ہے۔ میکوں فخر ہے کہ میرے ایں خاندان دے نال تعلق ہے، اوں خاندان دے نال جئیں میری زبان کوں سرائیکی بݨاوݨ دی تحریک دے وچ دستخط کیتے ہوئے، ملک خدا بخش بچہ صاحب نے۔ ماموں مانک، اور اوں توں بعد لیاقت جانی مراد، تہاݙے سر دے اتے پڳ شاید اے کپڑا نہیں، اے پرکھاں دی پڳ ہے، 5000 سالاں دی پڳ ہے۔ ایں پڳ دی وراثت تہاݙے سیسے چ آئی، خوش نصیب ہیوے۔ ارمان اے ہے کہ اساں اپݨا جوان ماری کھڑے ہیں۔ میں ساکوں اپݨے ٻالاں دی جوانی دی عمر کیتے خضر جیݙی دعا ݙیوݨی پوندی ہے، خضر جیݙی عمر تھیوے، ول کتھائیں ونڄ کے مانک بچے جتنی عمر تھیندی ہے سارے جواناں دی۔ مانک ہووݨ یا محمود ہووݨ یا کوئی بچہ فیملی the حصہ ہووݨ، ایک قدرتی عمل ہے۔ بہت اچھا۔ لیکن تہاݙا کردار جیڑھا ہے، او تہاݙے اپݨے کرم ہن، تہاݙے اپݨے عمل ہے جیڑھا تہاکوں زندہ رکھیسی۔ سیلیبریشن ہوں ویلے بݨدی ہے جݙاں تہاݙا کردار متعین تھیندا ہے۔ مانک بچہ، سݨیندے ہوندے، ݙاݙی قصہ سݨیندے ہوندے کہ ہک ہا بادشاہ، بادشاہ دا لاپ ہے، او ہک ٹوٹے زمین دا بادشاہ ہا۔ تے ٹوٹے زمین دا بادشاہ اگر ایں دھرتی تے ہائی تے ماݨک ٻچہ ہائی۔ او بادشاہ، میرا نانا آہدا ہائی کہ جتنی زمین اپݨی ہووے بابا، اتنا اسمان اپݨا ہوندے۔ او اسمان و زمین دا بادشاہ ہائی، ٹوٹے زمین دا بادشاہ ہائی، لیکن او فقیر ہائی۔ او تہاݙے نال کھل وی سڳدا ہے، تہاݙے نال رو وی سڳدا ہے، تہاݙے نال جھمر وی مار سڳدا ہے۔ اساں اپݨا جھومری ونڄائی کھڑوتے ہیں، اپݨا ڳبھرو جوان ونڄائی کھڑے ہیں۔ لیکن ایں ڳبھرو جوان دی موت دے اتے اساں ایندی کنٹینیوٹی we کر سڳدے ہیں، صرف رووݨ نہیں سے کر سڳدے۔ 5000 سالاں توں اساں روندے آنے ہیں، ساݙے ڳبھرو مارے ڳئے۔ ہیں ملتان دے وچ جݙاں غزنوی نے حملہ کیتا ہئی تے اتھوں دے ڳبھرو کوہیج ڳئے ہن اتنے کہ اوندا ہتھ تلوار دے نال ڄم ڳیا ہئی۔ شام کوں اوں نے گرم پاݨی دے وچ تلوار کوں چھڑوا کے ولا اوندا ہتھ چھٹا ہئی۔ اساں ڳبھرو مرائے ہوئے ہیں۔ اے ساݙا کوئی پہلا ڳبھرو نہیں۔ اللہ کریسی آخری ضرور ہوسی۔ ایک کنٹینیوٹی بݨ سڳدی ہے کہ جݙاں اساں اتھوں طے کر کے ونڄوں کہ جݙاں ٻاہر نکلسوں، کݙاں مارکیٹ واپس آؤں تے اپݨے آپ کوں ہک کتاب گفٹ کروں اور سوچوں کہ ملک ماݨک ٻچہ نے ساکوں کتاب گفٹ کیتی ہے۔ اوندے ناں دی کتاب پڑھوں، او کجھ وی تھی سڳدی ہے۔ او سیاسیات تے تھی سڳدی ہے، انٹرنیشنل ریلیشن تے تھی سڳدی ہے، فلاسفی تے تھی سڳدی ہے۔ اوندے نال ڳالھیں کرو، ایویں سوچو کہ ملک ماݨک ٻچے نال تساں ڳالھیں کریندے ٻیٹھے ہو، کھلدی ٻلدی کتاب تہاݙے نال ڳالھیں کریسی، ول جتنی گفتگو تھیوے ول وسوں نال سانجھی کرو۔ اے ہک طریقہ ہے جیڑھے طریقے نال اساں ماݨک ٻچہ صاحب کوں ہک خراج پیش کر سڳدے ہیں۔ اتھے خراج ݙیوݨ دی بڑی وݙی روایت ہے۔ اساں قل خوانیاں کرینے ہیں، اساں جمعراتیں کرینے ہیں، اساں چہلم کرینے ہیں، اساں برسیاں کرینے ہیں، اتھے ڈیتھ سیلیبریشن ہے پئی۔ اور ست سلام ہن فرزند سرائیکستان رانا فراز نون صاحب کوں، جنہاں اڄ اے سوبھ نبھائے اور دوستی کوں ماݨ ݙتا ہے۔ اور اگر موت ایویں ہے، اگر دوست ایویں نصیب تھی پون، تے رانا صاحب، ول موت ݙکھ نہیں، موت سیلیبریشن ہے۔ اور تساں سیلیبریشن دے بندے ہو۔ اساں کنڈھی جمعرات اے بھگتائی کھڑے ہیں۔ ہݨ ماݨک ٻچہ صاحب کوں اگر تساں خراج ݙیوݨا ہے تے اپݨے آپ نال وعدہ کرو کہ ٻاہر ونڄ کے اساں ہک کتاب گھنسوں، کتاب پڑھسوں اور او سمجھیسوں کہ اساں ماݨک ٻچہ صاحب نال گفتگو کریندے پئے ہیں۔ ݙوجھی، اساں ایں ڳالھ تے قائل ہیں، میں تھوڑا جیہا تہاݙی اجازت نال، ایں ڳالھ تے اساں سارے متفق تھی کے آئے ٻیٹھے ہیں اور اساں ملک ماݨک ٻچہ صاحب کوں خراج وی اگر پیش کریندے پئے ہیں تے ہک پتر ہووݨ دے ناطے، ہک دھرتی زا ہووݨ دے ناطے اور سرائیکستان ڈیموکریٹک پارٹی دے چیف آرگنائزر ہووݨ دے ناطے اساں خراج پیش کریندے پئے ہیں۔ اساں سارے ایں ڳالھ تے متفق ہیں کہ ساکوں صوبہ چاہیدا ہے، ساکوں ساݙا جغرافیہ کیا ہے، ساݙا فلورا فانا کیا ہے، ساݙی رسم و رواج کیا ہیں، اساں کتھوں توں کتھوں تک ہیں، ساݙی تاریخ کیا ہے۔ اتھے کجھ لوکاں دے اختلافات ہن اور میں سمجھدا اڄ ایں کٹھ دے اتے، مکاݨی کٹھ دے اتے اپݨے آپ نال وعدہ کروں کہ اساں ڈائیلاگ کریسوں، اے صرف گفتگو the session نہ ہووے۔ میں سمجھدا اگر اساں اڄ ایہو کجھ طے کر گھنے ہیں کہ جناب ظہور دھریجہ صاحب چیئرمین صاحب نال مذاکرات کریسن یا پاکستان ڈیموکریٹک پارٹی نال مذاکرات کریسن، تاں اے سب توں وݙا خراج ہے ملک ماݨک ٻچہ کوں۔ انہاں دی روح یقیناً خوش تھیسی۔ ساݙا مقصد ہکو ہے، اختلاف ہے، او ہوندا ہے اور اچھی ڳالھ ہے، لیکن اوکوں بہتر کرݨ کیتے اڄ اساں مکاݨی کٹھ دے اتے ہک ٻئے نال وعدہ کر سڳدے ہیں۔ باقی اوویں ہے وے، اگر اختلاف وچ رہسوں تے ساݙے ڳبھرو ایویں مردے پئن جیویں اے رانا ملک ماݨک ٻچہ صاحب لڳے ڳئے۔ لیکن اے ڳئے کوئی نہیں۔ اڄ اتھے ٻچہ فیملی دی ہووݨ خوش بختی ہے، بلکہ میکوں کتھائیں کمپلیکس تھیندا پئے کہ میں اپݨی مہے فیملی چوں شاید کلہا کھڑوتاں۔ اڄ ٻچہ فیملی ساری آ کے ہک اپݨی دھرتی زا کوں ایویں خراج پیش کریندی پئی ہے، اور اوں عظمت دی کنٹینیوٹی ہے جیندی عظمت دی بنیاد ملک خدا بخش ٻچہ نے رکھی ہئی۔ ہوں ملک خدا بخش ٻچہ صاحب دی عظمت کوں سلام کریندے ہوئے ایہو ارداس ہے کہ ہک ٻئے تے اعتماد کروں، اوں اعتماد کروں جیویں ماؤں ماݨے کوں اپݨی کھل تے اعتماد ہئی۔ میکوں یاد ہے، 10 محرم دے اتے ایویں آئن تے مسجد والے پاسوں، نانے بوڑھاں دی وفات تھئی ہئی تے او قبر اتھائیں ہے تے آئن تے میں آکھیا، ماموں تساں؟ آکھے، بابا میں ہݨے اٹھی جاں۔ تے میں آکھیا، او پہلے نانے ہوݨاں کوں میں فاتحہ پڑھساں، ول میں ݙاݙے کریم بخش دی قبر تے ویساں۔ اتنا لجپال کہ جیکوں پیو آہدے ہن، اوکوں پیو منیندے وی ہن۔ اور اڄ سب توں وݙا درس ایہو تھی سڳدا ہے کہ اگر جیکوں اساں چیئرمین آہدے ہیں، اوکوں چیئرمین منوں وی سہی، جیکوں اساں صوبہ آہدے ہیں، اوں صوبے دی کیتے لڑوں وی سہی۔ اور اے سب توں وݙا خراج ہے۔ کہانی ختم ہوئی، ایسی ختم ہوئی کہ لوگ رونے لگے تالیاں بجاتے ہوئے۔ بہت شکریہ۔ ٻہوں خوب سئیں۔ اپݨے سوہݨے لفظیں نال ملک مانک بچہ صاحب کوں خراج عقیدت، خراج تحسین پیش کریندے پئے ہن۔ ہم ازالہ نہ کر سکے جن کا، لوگ ایسے بھی ہم نے کھوئے ہیں۔ میں ہݨ گزارش کریساں سرائیکی قومی اتحاد دے سینئر رہنما سئیں شریف خان لشاری صاحب آسن اور ملک مانک بچہ صاحب کوں خراج تحسین پیش کریسن۔ سئیں شریف خان لشاری۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستو، میرے بزرگو، اور اسٹیج تے بیٹھے ہوئے قائد رانا فراز نون صاحب اور تمام اکٹھ دے وچ آئے ہوئے میرے سرائیکی بھراؤ، السلام علیکم۔ اڄ ملک مانک علی بچہ صاحب دے یاد دے وچ پروگرام ہے، تعزیتی ریفرنس ہے۔ ملک مانک علی بچہ کلھا بچہ فیملی کوں نہیں چھوڑ ڳیا یا سرائیکستان ڈیموکریٹ پارٹی کوں نہیں چھوڑ ڳیا، بلکہ سرائیکستان، اپݨا سرائیکستان دی 7 کروڑ عوام محروم تھئی ہک ٻہوں عظیم رہنما توں۔ ایندے کوئی شک والی ڳالھ کوئی نہیں۔ ملک مانک علی بچہ دے جڑے سیاسی خدمات ہن، ایں خطے دے لوکاں واسطے، پسماندہ لوکاں دی آواز اٹھاوݨ کوں اٹھیندے ہن، اساں انہاں کوں خراج تحسین پیش کریندے ہیں۔ اور مانک علی بچہ ایں دھرتی دا، ملتان دا واسی، سئیں ہوݨی انہیں آہدے کھڑے ہن، ملک خدا بخش بچہ۔ اڄ میر حسان الحیدری صاحب آئے ودے ہن، جنہاں نے لفظ سرائیکستان ایہو کیتا ہئی۔ او ساݙے کول جھوک دے دفتر وچ ہن۔ انہاں نے کافی دوستاں دا ناں گھدا، نال اوندے انہاں نے ملک رحیم بخش بچے دا وی ناں گھدا۔ جو بھئی سومرہ پبلک سکول دے وچ ہک اجلاس تھیا، جڑا کہ اساں سرائیکستان لفظ بݨایا، بھئی تمام سرائیکی قوماں، اے سرائیکی جڑے نا سب کٹھے ہے۔ دوستو، ملک مانک علی بچہ دے کلھا بچہ فیملی نہیں اپݨا تھئی، اساں انہاں دے نال برابر دے غم دے وچ شریک ہیں۔ بچہ فیملی the غم نہیں، او میݙا غم ہے، سرائیکستان دا غم ہے، ایں وسیب دا غم ہے۔ یا رانے فراز نون صاحب دا نہیں، او ساݙا غم ہے۔ سئیں ہوݨی ہݨے آہدے کھڑے ہن جو بھئی اساں کٹھے تھیوں۔ ڳالھ سئیں ہوݨی سوہݨی کیتی ہے۔ پی ڈی ایم کٹھی تھی سڳدی ہے، مولانا فضل الرحمان تھی سڳدا ہے، سارے تھی سڳدے ہن، کیا اساں کیوں نہیں تھی سڳدے؟ اڄ ملک مانک علی بچہ دی روح کوں گواہ بݨا کے جتنے اتھاں سرائیکی رہنما بیٹھے ہو، میں گزارش کریساں جو سارے کٹھے تھیوں اور سارے اساں اے تحریک چلاؤں۔ ساکوں کوئی اقتدار دی اساں اے سیاست نہیں کریندے پئے، ݙسی ونڄوں، اساں اپݨے وطن دی سیاست کریندے پئے ہیں، جیڑھا وطن ساݙے کولوں رنجیت سنگھ کھسیا ہئی، جئیں ساݙے اتے حملہ کیتا ہئی رنجیت سنگھ نے۔ تخت لاہور دے اندر رنجیت سنگھ دی توپ لڳ سڳدی ہے، بلوچ کلچر ڈے منی سڳدا ہے۔ انتہائی معذرت دے نال کوئی بلوچ بیٹھا ہووے تے میں معذرت چاہساں، میں خود وی بلوچ ہاں، لیکن اے میں ݙسائی ونڄاں، میں بلوچ بعد وچ ہاں، میں پہلے سرائیکی ہاں، میں سرائیکی ماں دا کھیر پیتا ہے۔ بلوچ کلچر ڈے منی سڳدا ہے، سرکاری عید اتے خرچ دے اتے وزیر اعلیٰ صاحب نے اعلان کر ݙتا ہے، لیکن اے سرائیکی قوم دا جڑا کلچر ہے، سرائیکی کلچر نہیں منا سڳدا۔ او کیوں؟ ووٹ ݙیون، میݙی دھرتی دے پتر، میݙی دھرتی دے دھیاں، میݙی دھرتی دے بھرا، تساں مناؤ بلوچ کلچر دی۔ اور اے وی تہاکوں مزے دی ڳالھ ݙسی ونڄاں، جیڑھا بلوچ کلچر ڈے منیندے پئن، ایندے وچ جتنے بلوچ آندے پئن، ہک کوئی بلوچکی ٻولݨ نہیں آندی۔ او زبردستی وی بلوچکی دے وچ رل ڳئے نو۔ بھائی، اساں کہیں ثقافت دی یو نہیں کریندے، کہیں زبان دے اتے اساں ہٹ نہیں کریندے، ساریاں ایندا زباناں دا احترام کریندے ہیں، لیکن اوندے نال ساݙا وی، جیویں اساں کریندے، اوویں ساݙا وی احترام ہووݨا چاہیدا ہے۔ لیکن اساں غمگین وی ہیں، کیونکہ اے کافی عرصے توں اے خطہ غم دے وچ ہے، ݙکھ دے وچ ہے۔ تاں اے ملک مانک علی بچہ صاحب ہوون، اساں ٻہوں عظیم دوستاں توں ایہو تھئے، محروم تھئے۔ ملک مانک علی بچہ ہن، پروفیسر شوکت مغل صاحب ہن، بیرسٹر تاج محمد لنگاہ صاحب ہن، کافی، ملک رحیم بخش بچہ تھی تے ڳیا، جیڑھا کہ اڄ توں تقریباً 35، 40 سال پہلے سرائیکی دی بنیاد رکھ ڳئے ہن۔ او ثبوت پین تھئے کیندے کول؟ میر احسان الحیدری صاحب کولوں۔ انہاں آکھیا سی، میں تہاکوں ثبوت پیش کرینا، جیندے وچ مخدوم سجاد قریشی دے دستخط موجود ہن، نواب قاسم خاکوانی دے موجود ہن، سارے وݙے وݙے لوکاں دے جیڑھا ہے کہ دستخط موجود ہن، لیکن ساݙی کوں، سرائیکستان کوں اے جنوبی پنجاب آہدے نے، ساݙے واسطے مندا ہے، نہ اساں کل منیا ہئی، نہ اساں اڄ منیسوں جنوبی پنجاب۔ اساں سرائیکستان گھنݨا ہے اور 23 ضلعیاں دے اتے مشتمل صوبہ گھنݨا ہے، ہک انچ پچھے نہ ہٹسوں۔ ٻہوں مہربانی۔ شکریہ سئیں۔ ذرا سݨ ہاں کونجاں کیا آہدن، ذرا سݨ ہاں کونجاں کیا آہدن، کرلاٹ ہے گونجاں کیا آہدن۔ ہاں ݙلدے شاکر مونجھ کنوں، توں آہدیں مونجھاں کیا آہدن۔ اڄ اساں ایں کٹھ اچ ملک مانک علی بچہ مرحوم دے خراج تحسین پیش کرݨ واسطے سارے موجود ہوں۔ میں گزارش کریساں سرائیکستان ڈیموکریٹک پارٹی دے صوبائی صدر سائیں نعیم خان ڈار صاحب اوسن اور اپݨے خیالات دا اظہار کریسن۔ دوستاں کوں گزارش کریساں کہ مختصر ڳالھ کریسن، ڈھیر سارے مہمان ہن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد و آل محمد۔ میں سب توں پہلے رانا فراز احمد نون صاحب، بچہ خاندان دے تمام ممبران صاحب اور مرحوم دوست دے فرزندگان، دھریجہ صاحب، لشاری صاحب اور جتنے معزز مہربان دوست آئے بیٹھے ہن اور اس تعزیتی ریفرنس وچ کٹھے ہوئے ہن، اللہ تعالیٰ تمام نوں ایہدا اجر عظیم عطا فرماوے۔ السلام علیکم دوستو۔ ہزاروں سال نرگس اپنی بے نوری پہ روتی ہے، بڑی مشکل سے ہوتا ہے چمن میں دیدہ ور پیدا۔ ملک مانک علی بچہ، اللہ تعالیٰ انہوں کروٹ کروٹ قبر چین نصیب عطا فرماوے اور جنت الفردوس جگہ عطا فرماوے۔ انتہائی مخلص۔ مانک بچہ ہک بندے دا ناں نہیں، ہک شخصیت اور شخصیت دا مجموعہ۔ انہاں رنگا ہر دل عزیز، وفا دا پیکر، محبت دا پیکر اور جان نثار دوست، میرا خیال ہے زندگی وچ کم ہی ملدے ہن دوستاں نوں۔ اور ساݙے رنگے بندے نوں، جیڑھے بندے بڑے تھوڑے جہے اساں سخت جان جے ہیں، تے انہاں دا پیار ہی ساݙے دل نوں ٹچ کر ڳیا۔ میں انہاں چاہ دی دعوت ݙتی رانا فراز احمد نون صاحب نوں اور سانوں، اور اساں اتھے کٹھے ہی ہوسے انہاں دے فارمز دے اتے۔ تے اللہ تعالیٰ انہاں نوں غریق رحمت کرے۔ او ایویں بھڄ بھڄ تے ہر شے ودے وکھاون بھئی اے تالاب اے، اے دوستاں کیتے، اے نہاوݨ کیتے۔ تے انہاں دیاں جیڑھی یاداں ہن پئیاں، یا جیڑھی انہاں دی محبتاں ہن، او دل نوں بڑی تکلیف ݙیندی ہن۔ حالانکہ ملاقات ہی اتنی لمبی چوڑی کوئی نہ، ترے چار دفعہ ملاقات ہوئی ہے، لیکن انہاں دی محبت، انہاں دا بڑا عاجزانہ انداز پیار محبت دا، او میرا خیال ہے تا زندگی اساں سرائیکستان ڈیموکریٹک پارٹی اور اساں اور میں اور رانا فراز نون صاحب شاید مردیاں دم تک دلوں نہ بھلا سکسوں۔ اور ہمیشہ ہی اساں انہاں کیتے دعا گو رہسوں کہ اللہ تعالیٰ انہاں دے بچیاں نوں، انہاں دے خاندان نوں اللہ تعالیٰ توفیق ݙیوے۔ تے جیویں انہاں دا محبت دا انداز ہئی، اللہ تعالیٰ کرے کہ سانوں وی توفیق ݙیوے، اساں وی انہاں نوں آپدا ٻچہ تے پتر سمجھوں، انہاں تے دست شفقت رکھوں، اور اوہی سانوں اسے اپݨے والد دی نگاہ نال رکھن اور والد دے انداز نال رانے فراز نون سانوں سمجھن، تے انشاءاللہ انہاں دی یاداں کݙاہ نہ مٹسن۔ تے میں انہاں دا جیڑھی شخصیت ہئی، اودا احاطہ ناممکن ہے۔ تے کیونکہ ساݙے چیف آرگنائزر وی ہن تے جماعت دا ہک بڑا قیمتی اثاثہ ہن، اور تمام دوستاں نال اور چھوٹے توں چھوٹے اور وݙے توں وݙے عہدیدار نال انہاں دا ایویں ہی انداز ہئی، جیویں مہیر صاحب آہدے پئے ہن کہ ہر بندہ سمجھدا ہئی کہ انہاں دی محبت میرے نال ٻئے نالوں زیادہ ہے بھئی۔ تے اے ݙکھ دے لمحات ہن، اے تاں انہاں دا بندہ دل اچ غم ہے پیا، انہاں دا بندہ او لفظ ہی نہیں ملدے جنہاں لفظاں نال انہاں دے سانوں چھوڑ ونڄݨ تے انہاں دی مرحومی دا اساں کوئی لفظاں دے وچ بیان کر سکوں۔ تے میں خواجہ غلام فرید سائیں دے ہکے شعر نال اجازت منگساں۔ اچیاں لمبیاں لال کھجوراں تے پتر جنہاں دے ساوے، جس دم نال سانجھ ساݙی او یار نظر نہ آوے۔ ڳلیاں سنڄ اڄاڑ ݙسیون تے ویڑھا کھاوݨ آوے۔ آکھ فریدا اتھے کی وسݨا جتھے یار نظر نہ آوے۔ دوستو، نعیم ڈاہا صاحب اپݨے خیالات دا اظہار کریندے پئے ہن اور اڄ دے تعزیتی ریفرنس دے وچ میر عتیق الرحمان بزدار صاحب، متحدہ بلوچ موومنٹ دے چیئرمین، وی ایں تعزیتی ریفرنس دے وچ شریک ہن اور ساݙے ایں ݙکھ اچ، غم اچ برابر دے شریک ہن۔ اساں انہاں دے وی بے حد تھورائت ہیں۔ بلوچستان توں تشریف گھن کے آئے میر عتیق الرحمان بزدار صاحب، متحدہ بلوچ موومنٹ دے سربراہ۔ میں گزارش کریساں رانا اکرم صاحب، اسلامیات ڈیپارٹمنٹ دے ڈین وی رہن، آ کے اپݨے خیالات دا اظہار کریسن۔ رانا محمد اکرم صاحب۔ نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، قال الله تبارك وتعالى في كتابه المجيد والفرقان الحميد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، كل نفس ذائقة الموت۔ صدق الله العظيم۔ محترم جناب رانا فراز نون صاحب، مانک بچہ دے اہل و عیال، دوست، سرائیکستان دے ڈیموکریٹک پارٹی دے عہدیداران، وفاداران، اڄ دی جیڑھی ساݙی اتھاں محفل ہے، اکٹھ ہے، اے بڑا سوگوار ہے۔ ایندے وچ ݙو چیزاں بیان کرݨ دی ضرورت ہے، میں سمجھینداں کہ دوستو، نہ تاں اساں ایں دنیا اچ اپݨی مرضی نال آنے ہیں، نہ اتھوں اپݨی مرضی نال وینے ہیں۔ اے اللہ تعالیٰ دا ہک نظام ہے اور اوں نظام دے وچ اساں جکڑے ہوئے ہیں اور اساں پابند ہیں۔ تے ساݙا کوئی زور کوئی نہیں۔ او جیکوں چاہوے جیڑھے سݙ گھنے، ساکوں آکھݨا چاہیدے، انا للہ و انا الیہ راجعون۔ اساں اللہ دے بندے ہیں اور اللہ دی طرف ہی ولݨے، کیونکہ اوندا اپݨا فرمان ہے کہ لوگو، میں تہاکوں ایں دنیا دے وچ پیدا کیتے، پیدا کرݨ توں بعد میں تہاکوں موت ݙیساں، ثم یحییکم، ولا وی تہاکوں پیدا کریساں، ثم الیہ ترجعون، پچھے تساں ولا اوندے سامݨے حاضر تھی ویسو۔ اوں محفل دے وچ حاضر تھی ویسو جتھاں سوہݨا رب وی موجود ہوسی اور اوندے فرشتے وی موجود ہوسن۔ اے انسانی زندگی دا ہک لہر ہے، اے ویوز ہن، اے فیزز ہن۔ اساں اتھوں گزرنے اور گزردے پئے ہیں۔ ہک او وقت ہے جیڑھے اللہ تبارک و تعالیٰ نے ساکوں سارے کوں سݙ کے آکھیا ہئی کہ کیا میں تہاݙا رب کوئی نہیں؟ اور اساں اتھاں آکھیا، قالوا بلیٰ، کیوں نہیں اللہ سئیں، تساں ساݙے رب ہو۔ اساں وعدہ کر کے آئے ہیں اللہ تبارک و تعالیٰ نال، تساں ساݙے رب ہو۔ اوندے بعد اساں دنیا وچ آ ڳئے، جیڑھا سب توں بہترین وقت ہے، جیڑھا اساں ہݨ اتھاں گزریندے پئے ہیں، اے او اہم وقت ہے، جیندے اتے ساری زندگی دا مدار ہے۔ ایں دنیا دا وی مدار ہے اور بعد وچ آوݨ والی زندگی دا وی مدار ہے۔ او خوش نصیب ہن بچہ جیسے لوگ، ان للمتقین مفازا، جیڑھے متقی لوگ ہوندن، نیک لوگ ہوندن، خدمت خلق کر ویندن، ہک ٻئے نال محبت کر ویندن، ہک ٻئے دے ݙکھ ونڈا ویندن، او لوگ کامیاب ہن۔ او ایں دنیا دے وچ وی کامیاب ہن، او آخرت دے وچ وی کامیاب ہن۔ مانک بچہ صاحب نال ساݙا اتنا ہی تعلق ہے جتنا رانا فراز نون نال ساݙا تعلق ہے۔ رانا صاحب نال اساں ایں ملتان دی دھرتی دے وچ بین المذاہب ہم آہنگی دے وچ جلے کم کیتا، اوں ویلے وی مانک بچہ صاحب ساݙے نال ہوندے ہن۔ اے سفر چلدا ریہا۔ ولا رانا صاحب نے یوتھ ونگ دے نال اپݨی محبت اور اپݨی عقیدت دا اظہار کیتا اور یوتھ کوں گائیڈ کیتا۔ اور بعد دے وچ سرائیکستان ڈیموکریٹک پارٹی دے وچ انہاں دا ہک سفر شروع تھی ڳئے۔ اساں دعا کریندے ہیں اور انہاں دے ساتھی وی جتنے وی ہن، انہاں واسطے وی اساں اے دعا کریندے ہیں کہ اے سفر کامیاب تھیوے اور جیڑھی منزل دے حصول واسطے تساں سارے دوست لڳے پئے ہو، کوشش کریندے ہو، اپݨا ذہن وی خرچ کریندے ہو، اپݨا مال وی خرچ کریندے ہو، اپݨا وقت وی خرچ کریندے ہو، اساں وی تہاݙے نال ہیں۔ ساݙی وی ایہو سوچ ہے کہ اللہ تبارک و تعالیٰ ایں سرائیکستان کوں جلدی جلدی اساں ݙیکھوں، اساں ݙیکھوں اینکوں صوبہ بݨدا، جلدی ݙیکھوں۔ اللہ تعالیٰ انہیں کوں کوئی خیال ݙیوے۔ اے جیڑھے ساݙے اتے ونڄ کے ٻہہ ویندن، ولا بھل ویندن کہ اساں کیا وعدے کر کے آئے تے کرݨا کیا ہے۔ محمود ماہی صاحب بڑے خوشگوار الفاظ دے نال، بڑے اچھے الفاظ نال خراج عقیدت پیش کریندے پئے ہن۔ میرے کول تاں شاید اتنے اچھے الفاظ وی کوئی نہیں، لیکن میکوں بڑی محبت آئی انہاں نال۔ اساں جیڑھے ویلے وی ملدے ہاسے، ہک ایسے طریقے نال، ہک ایسے محبت نال، ہک ایسی برادرانہ فضا ہوندی ہئی کہ جیکوں میں بیان نہیں کر سکدا۔ او یونیورسٹی دی تاریخ دا وی ہک حصہ ہن، کیونکہ ساݙے حسن بچہ صاحب دے او ماموں ہن۔ اور میں ٻیٹھا ہمی تے ݙو خبراں آیاں یونیورسٹی الرٹ دی طرفوں کہ اڄ حسن بچہ صاحب دے ماموں مانک ایں دنیا توں چلے ڳئے۔ اور ساݙی ہک اسلامیات دی پروفیسر رہی، اوندی وی سسٹر اوں ݙیہاڑ فوت تھی ڳئی۔ بڑا ݙکھ تھیا، بڑا ارمان تھیا، لیکن انسان کجھ نہیں کر سکدا۔ جیویں میں آکھیے، انا للہ و انا الیہ راجعون، اساں اللہ واسطے ہیں اور اللہ دی طرف ہی لوٹ ونڄݨے۔ اور جناب پرسوں رانا صاحب the phone آیا، یار ڈاکٹر اکرم رانا، توں کیجھا بندہ ہیویں، اساں کیویں ملک صاحب نال ٻاہندے ہاسے، توں افسوس دا اظہار ہی نہیں کیتا۔ میں کہیا سئیں، جناب دا دعوت نامہ آ چکے، تعزیتی ریفرنس دے وچ میں حاضری ݙیوݨی ہے۔ میں سر تے بھرݨے ہاساں، میں لاہور ہامی اوں ویلے، میں اوں ویلے انہاں دے جنازے وچ شریک نہیں تھی سکیا، لیکن میں انہاں واسطے دعا منگی ہے۔ اساں سارے ولا دعا منگدے ہیں کہ اللہ تبارک و تعالیٰ انہیں دی قبر کوں نور نال بھر ݙیوے، انہیں دیاں ساریاں منزلاں آسان کر ݙیوے۔ اور اللہ تبارک و تعالیٰ، جیڑھی میں آیت پڑھی ہے، ان للمتقین مفازا، او اتھاں، سبحان اللہ، کیا کیا اتھاں نعمتیں انہیں کوں میسر ہونے ہوسن انشاءاللہ تعالیٰ۔ او سندس استبرق دے اتھاں یو ہوسن، قالین ہوسن، او بڑے خوش ہوسن۔ اکواب، اباریق، اتھاں او شراب طہور پیندے پئے ہوسن۔ انشاءاللہ تعالیٰ دعا کرو، اساں وی سارے اتھاں انہاں دے نال رل ونڄوں اور پیوں۔ اے مختصر لمحات ہن، زندگی ہے، اینکوں مانک بچہ دی طرز تے گزار ونڄوں۔ ہک آخری ڳالھ، اجازت ہووے، مانک بچہ صاحب ہک عظیم شخصیت ہن، اور انہیں دی شخصیت دے اتے اگر انہیں دی اولاد چاہوے تاں ہک خوبصورت کتاب ضرور لکھی ونڄے، تاکہ انہیں دی زندگی دا ہر پہلو محفوظ تھی ونڄے۔ میں انہیں الفاظ نال اجازت چاہنا۔ اللہ تعالیٰ تہاکوں سارے کوں مانک بچے دی وفات کوں برداشت کرݨ دی توفیق عطا فرمائے۔ شکریہ سر۔